زوج فلوين ساكي ونيت خدمة يتداوش نخلوي l'ONS عندك سيقارا روح سيدي روح. Du coup, donc on commence toujours par accorder la guitare à la mondole de telle sorte que نزمي على تيد نتباع. Du coup, فاش تاقينا يلقى خدمة مع accordage en demi-ton plus bas. تاع الموندي l'accordage standard ديفور ذاكي دونك ستسرحم سلاكاز يلخيو ذاكي نون. كي كنجمع نتباع السيزيام في لا قفلة هذه رقدي مود شعبي وطالموندي ونضرب دي. دونك سوا تسكد مرا فيديو عندك تفهم فيها تاع رقديم سينو تسرس مرض وانا فاهم. دونك ناوني دو تسرس مرض وانا تاع رقدي ما كورداش ستاندار نحفظ قلنا ونيت كل وقينا تسرس مرض وانا قينا تاع كورديم ستاندار. كنا ديفور لا ميم نوت نسى تاع وزيام فيل. Voilà. C'est exactement la même note la gamme supérieure. Voilà, donc تحويجات بيسكي خدمة ست زواران ست جواف سوفلاق وفلات دونك نحواج لا نوت تاع ذاكينا دونك خاص الكولات تاع رجلية كوارداج نورمال. Voilà, c'est tout ce qu'il y a à dire sur l'accordage. Donc, si y a je vais essayer toujours de faire de la même façon. Si y a les différentes parties, par exemple, voilà, c'est pas vraiment une chanson recommandée aux débutants, donc quand il me dit j'ai donc voilà, on va passer aux choses sérieuses. Allez, c'est parti, cher Lounès. فراق الحب يصعب عنك كانت يتجربة عزوش فيه وغيرنا من الناس عالشباب انت عزيز يا الغاب انا عدوي الغاب انت عزيز يا الغاب انا عدوي الغاب الوقت يتعدي الحب ويقضي الوقت يتعدي الحب ويقضي روح سيدي روح روح سيدي روح روح سيدي روح Voilà, on a fait le tour complet تاعوش كيف ولا ما préparé عندك كيف. غادي نعاود تسوي لي ديتاي. دونك ديماري تسكي. الفراق الحب فوالا نعاود يوقينا نورمالمون جو ديماري تسكي. Pardon. Je pense. Hein. Il y aura des fausses notes. Comme je vous dis, je suis vraiment pas un expert de n'importe quel chanteur d'ailleurs. Donc je remonte à juste ce que j'ai réussi à trouver. Après, c'est à vous de perfectionner. Les fausses notes. Je peux pas vous faire un note par note. Je suis loin d'être un vrai musicien et puis je les connais pas note par note. C'est juste pas possible. Ouais.
pas aller plus bas que ça. Ceux qui n'arrivent pas à suivre, c'est qu'il faut commencer par d'autres chansons. Pareil. Un petit démarre. انفراق الحب يصعب المفتاح يتجرب أسشتي وغيرنا أكيد الساعة الشباب Now you الكلام ده جينا عندكم أسيس أجي بعدين كذا لا تعوز يمكس ده جينا première fois. Pareil, deuxième fois دي أروح على كتير يمكس. هذه ولا لا تعوز يوم. وزنعوذ. un peu plus que ça, un peu mieux que ça, puisque je كي نوت بعد نوت بعد تصل الريشني يتروحوا كومبليتمون. نزدعوا ذا رابيد. خمسة كده شو تشفاري شو بح بس دعوة
تعاود غنو سونينغين داكي دو لوتيليتي السيزيام في لاكي مثل كواردي اندرو بتي تاتولي مايور شوزني تخدم ذاكي هذا حاجة قاعد يدو عليك نورمالمون هنا في التور نسيت نعاود نطلع التور هي باش هادو هادي الريشة باش تروحو تصيدي قانوني قد تخدم مع الكرة في الريشة الريشة سي ترو كومبليكي زعما ماش دونك نورمالمون لا ريتم تاعوش مشيت تسافا كاينين لا ريتم تاع توالي ما مش جيكوت لا شونسون عزيز يا الغرب دونك كيف تسمو هذه تبع العالم تسجل قد سارح مين فهم شي خدم تسجل شي تبع لا شونسون بعد شي ما دارو برودوي على مشوز ما خدم لهم بانون روح سيدي روح روح سيدي روح روح سيدي روح يا جبال الهلال يا جبال الهلال طاقي توالف برامج ستو شغل لي فيلم واش تشوف على لي فيلم فتو سي توجور قاعد يخدم هكا قال تابع على ريتم لا شونسون سيدي رامج واشتكي صراش الله العقل في وطين احواجك حمله سنيه voilà كل واحد واش تشوف على لي فيلم فتو سي توجور لي فيلم مشوز العقل في وطين احواجك حمله سنيه يسجد العاد يسحب لي ورفاه يسجد العاد يسحب لي ورفاه الوقت يتعدي الحب ويطير الوقت يتعدي الحب ويطير روح سيدي روح روح سيدي روح روح سيدي روح يا جبل الهلال يا جبل الهلال Donc le secret la richesse c'est que بخلاف نتو عشان il y a certaines chansons ماشي كان كاينه donc de temps en temps تتريش تساوي مثلا la rythme c'est tout le temps كاينه donc elle est relativement facile donc il faut que vous arriviez à vous déconnecter complètement de tout ça gagne donc ما يخدم في tout ça gagne il faut le laisser au début c'est vraiment difficile parce que chaque fois ما تخمم من دات ça ديك gagne donc il va aller dans un autre sens دونك الا قد تسمح سميتها غوش بلا ما تكتم جيتار فتو ساكي قد يسيدي جوي تبع العريت دونك زعما ما تخدم دا تكتم دربوكا ساعه ما تفهم العريت مني ساعه فتو ساكي تفهم العريت اكزاكت
دونك كتخدم مكاكينة. Après, vous essayez de vous accrocher et la qualité toujours est comme de makaki. Après, vous allez voir avec l'entraînement. Après, إذا عرفتو سي كاد يقولوا ديزالي مانيش من ميكرا قد يوث الحيط سواد باش تداريوش من ميكرا قد يوث كان سوفلا etc etc. Donc c'est vraiment il y a pas de secret, c'est vraiment de la répétition. Voilà, j'espère que j'étais clair. La vidéo elle est un peu lente mais voilà, c'est comme ça. Et ça a été à la prochaine fois.